السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فورتھ کلاس کے طلبہ متوجہ ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ما فی السماوات وما فی الارض وإن تبدوا ما فی انفسکم او تخفوه يحاسبكم به اللہ فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير۔ یہ دیکھیے، لام لام زیر لل، لام کھڑا زبر لا، للہ حاضر ہی، للہ میم الف زبر ما، فا سین زیر فس، سین زبر سا، میم کھڑا زبر ما، للہ ما فی السما، واو کھڑا زبر وا، تا زیر تی، للہ ما فی السماوات، واو زبر وا، میم الف زبر ما، وما، فا لام زیر فل، حمزہ را زبر ار، وما فی الار، ضا زیر دی، وما فی الارض، للہ ما فی السماوات وما فی الارض، واو زبر وا، حمزہ نون زیر ان، وان، تا با پیش تب، وان تب، دال و پیش دو، وان تب دو، میم الف زبر ما، فایا مد زیر فی، حمزہ نون زبر ان، فا پیش فو، انفو سین زیر سی، انفو سی، کاف میم پیش کم، وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ، حمزہ واو زبر او، تا خا پیش تخ، فا واو پیش فو، او تخفو، ها پیش ہو، او تخفو ہو، یا پیش یو، حالی زبر حا، یوحا سب، سین بازر سب، یوحا سب، کاف میم پیش کم، یوحا سب کم، بازر بھی، حال امزر ہل، بہل، لام کھڑا زبر لا، بہل لا، ہا پیش ہو، بہل لا ہو، وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُمْ بِهِ اللَّهِ، فَزَبَرْ فَا، يَغْ، إِن زَبَرْ يَغْ، فَيَغْ، فَزَرْ فِي، فَيَغْفِي، رَا پِشْرُ، فَيَغْفِرُ، لَمْ زَرْ لِي، مِيم يَا زَبَرْ مَيْ، لِمَيْ، يَا زَبَرْ يَا، شِينَ لِمَّا زَبَرْ شَا، لِمَنْ يَشَاءُ، حمزہ پیش او، لِمَنْ يَشَاءُ، واو زبر وا، یا پیش یو، ویو عز، عین زال زبر عز، زال زیر زی، ویو عز زی، با پیش بو، ویو عز زی بو، مَنْ، میم یا زبر مَنْ، یا زبر یا، شین علمہ زبر شا، مَنْ يَشَاءُ، حمزہ پیش او، مَنْ يَشَاءُ، فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير۔ آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون۔ آمن الرسول سے اخیر تک ان آیات کو حفظ یاد کر لیجیے۔ ان میں اللہ، اس کے رسول، فرشتوں، کتابوں، رسولوں پر ایمان لانے کا بھی تذکرہ ہے، اور آگے بہت جامع جامع دعائیں بھی ہیں، بہت اچھی اچھی اس میں دعائیں ہیں۔
اس لیے بہت بہتر ہے کہ للآمن الرسول سے اخیر تک اس کو حفظ یاد کر لیا جائے۔ حمزہ کھڑا زبر آ، میم زبر ما آما، نون را زبر نر آمنر، را زبر را آمنر، را سین ہو پیش سو آمنر رسول، لام پیش لو آمنر رسول، با زیر بھی میم علم زبر ما بیما، ان حمزہ نون پیش ان، زا زیر زی بما انزل، لام زبر لا بما انزل، حمزہ زیر ای، لام یا زبر لی الی، ہا زیر ہی الیہ، میم را زیر مر، را باز بر رب مر رب، با زیر بی مر ربی، ہا کڑی زیر ہی مر ربی ہی، واو لام زبر ول، میم حمزہ پیش مو ول مو، میم زیر میں والمؤمن، نون و پیشنو والمؤمنو، نون زبرنا والمؤمنون، کلن کاف لام پیش کل، لام دو پیش لن کلن، حمزہ کھڑا زبر آ، میم زبر ما آما، نون زبرنا کلن آمنا، با لام زیر بل، لام کھڑا زبر لا بلا، حاضر ہی کل آمن باللہ، واو زبر و میم زبر ما وما، لام مد کھڑا زبر لا وملا، حمزہ زیر ای وملائی، کاف زبر کا وملائکا، تا زیر تی وملائکتی، ہا کھڑی زیر ہی وملائکتی ہی، واو زبر و کاف پیش کو وکو، تا پیش تو وکتو، با زیر بھی وکتبی، ہا کھڑی زیر ہی وکتبی ہی، واو زبر وا را پیش رو ورو، سین پیش سو ورسو، لام زیر لی، ہا کھڑی زیر ہی ورسولی ہی، لام الف زبر لا، نون پیش نو لانو، فر فاراز بر فر، را زیر ری لا نفرق، قاف پیش کو لا نفرق، بایا زبر بی، نون زبرنا بینا، حمزہ زبر آ، حا زبر حا احا، دال میم دو زیر دم بینا احدم، مر میم را زیر مر، را پیش رو مر رو، سین پیش سو مر رسو، لام زیر لی مر رسولی، ہا کھڑی زیر ہی لا نفرق بین احد من رسولی، واو زبر و قاف الف زبر قا وقا، لام و پیش لو وقالو، سین زبر سا میم عین زیر میع، نون الف زبرنا وقالو سمعنا، واو زبر و حمزہ زبر آ و آ، طاع زبر طاع وأطاع، نون الف زبرنا وأطاعنا، اللہ اپنے نیک بندوں کی تعریف کرتے ہوئے فرما رہے ہیں کہ جو ہمارے نیک بندے ہیں وہ یوں کہتے ہیں کہ ہم نے سن لیا اور اطاعت اختیار کی، یعنی جو کچھ ہم نے سنا ہے ہم نے پورے طور پر اس پر اطاعت کی، یعنی صرف یہ نہیں کہ سنا اور ٹلا دیا، نہیں، سمعنا واطعنا۔ دیکھیے، آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکته وکتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها
لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. اس کے ذریعے سے اپنی ہر کوتاہی کی ہر غلطی کی اللہ تعالیٰ سے معافی چاہی جا رہی ہے، اے اللہ میری ہر کوتاہی کو پروردگارہ معاف کر دیجئے. ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اخیر تک اس کو یاد کر لیجیے. فانصرنا على القوم الكافرين. یہاں تک اس کو اچھی طرح سے یاد کر لے، اور ان آیات کو حفظ یاد کر لیجیے. ان آیات کے ذریعے سے اللہ سے مانگیے، اپنے عقیدے کو مضبوط کیجئے، اپنے ایمان کو مضبوط کیجئے. اللہ ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے.